ملک کے دیگر علاقوں کی طرح سرحدی تحصیل ماشکیل میں بھی رمضان المبارک کے پہلے عشرے میں بھی مہنگائی بے قابو۔ آسمان سے باتیں کرنے والی مہنگائی نے غریب عوام کی کمر توڑ کر رکھ دی ہے۔ انتظامیہ نے گو کہ سرکاری نرخنامہ تو جاری کر دیا، لیکن اس پر عمل درآمد کرنے میں بری طرح ناکام دکھائی دے رہی ہے۔ روزمرہ کی چیزیں لوگوں کی پہنچ سے دور۔ اس حوالے سے وش نیوز سے بات چیت کرتے ہوئے لوگوں کا کہنا تھا۔ ماشکیل ءِ تہا شما وخت ءَ سیل کنے ادا مہنگائی عروج ءِ سرا ایں۔ ادا تمام دکاندار بیں، سبزی فروش بیں یا کساب والا بیں، ہر یکے وتی من مانی ءَ وتی ریٹ ءَ وتی سودان ءَ بہا کن۔ ہمے حالیہ روچ ءَ ناظم صاحب ءَ ادا یک میٹنگ لوٹت، نرخنامہ طے کو ادا، پدا ایس ایچ او ءَ لوٹت کہ نرخنامہ ءِ سرا باید ایں عمل درآمد کنائینے ادا۔ نوں مروچی واپس شکایت ہمے موصول بئیگ ءَ کہ اے ترک و کوٹگن انتہائی مہنگا دئیگ ءَ ادا، تا 800، 700 روپی، 1000 روپی تک یک کوٹگ و ترکے ادا فروخت بئیگ ءَ۔ علاقے کے سیاسی و سماجی حلقوں نے متعلقہ حکام سے مہنگائی کو کنٹرول کرنے اور سرکاری نرخ نامے کی خلاف ورزی کرنے والوں کے خلاف فوری طور پر نوٹس لینے کا مطالبہ کیا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔